دوستو ساٿيو سنڌ جا هزارين لکين ماڻهو احتجاج لاء رستن تي آهن. سرڪاري ملازم هڙتالون پيا ڪن، روڊ رستا بلاڪ آهن، مظاهرا پيا هلن، سرڪار جي مٿي تي جوء به نٿي سرهي، لاتعلق بڻيل آهي. سنڌ جا سرڪاري ملازم جنهن احتجاج ۾ آهن، قومي عوامي تحريڪ ۽ آئون اياز لطيف پليجو انهن جي مڪمل حمايت جو اعلان ٿا ڪيون. آل سنڌ ايمپلائيز الائنس جي سموري احتجاجي تحريڪ سان گڏ آهيون. ڀلا اهي سرڪاري ملازم گهرن ڇا ٿا؟ Disparity reduction allowance, group insurance, pension جي ڪٽوتي جي خلاف ته اها نه ٿئي، ٻيو ڇا؟ سرڪاري ملازم 25 ڪروڙ پاڪستانين مان جيڪي به آهن اهي سڀ برابر هئڻ کپن نه. ڪا فيڪٽري يا مل يا مينهن جو واڙو يا زمين ته ڪونهي جنهن ۾ چئجي ته هن وٽ فلاڻي وٽ ڀلو فصل آهي، هيڏانهن فيڪٽري هن جي پئسي واري آهي، اسان جي فيڪٽري جڏي آهي پگهار گهٽ ڏينداسين. هي ته سرڪار آهي نه، سرڪار سڄي پاڪستان ۾ هڪ جهڙي رويو رکڻ کپي نه سرڪار کي. جيڪو سرڪار جو رويو ڪي پي ڪي ۾ هجي، جيڪو پنجاب ۾ هجي، جيڪو بلوچستان ۾ هجي اهو ئي سنڌ ۾ هئڻ کپي. يا سرڪار تفريق ڪندي، جي تفريق ۽ فرق ڪندي، مت ڀيد ڪندي ته اهو آئين پاڪستان جي آرٽيڪل 25 جي خلاف ورزي آهي. آرٽيڪل 25 چئي ٿو سمورا پاڪستاني برابر آهن. برابر آهن ته پوء سنڌ جي ملازمن سان مت ڀيد ڇو آهي؟ انشورنس، گروپ انشورنس يا ڊسپيرٽي رڊڪشن الائونس، ڊسپيرٽي ڇا؟ اڻ برابري، تفريق، فرق. فرق هئڻ ڇو کپي؟ جڏهن فرق وجهو ٿا ته ان ڊسپيرٽي رڊڪشن الائونس کي به ڏيڻو پوندو. جڏهن هڪڙي جاء تي پگهار وڌيل هوندي، هڪڙي جاء تي سهولتون وڌيل هونديون، ٻئي پاسي گهٽ هونديون ته هر ماڻهوء کي اهي سهولتون ڏيڻ لاء توهان کي الائونس ڏيڻو آهي. ۽ پينشن احسان ٿا ڪيو ڇا؟ پينشن سرڪاري ملازمت ۾ اهو ئي ته ايڊوانٽيج آهي، نه ته ماڻهو پرائيويٽ سيڪٽر ۾ ڇو نه وڃي، ڪاروبار ڇو نه ڪري؟ ماڻهو سرڪاري نوڪريء ۾ ايندو آهي اهو سوچي ته جڏهن آئون رٽائرڊ ٿيندس يا آئون گذاري ويندس يا آئون زخمي ٿيندس يا آئون بيمار ٿيندس ته مون کي ۽ منهنجي گهر وارن کي منهنجي رٽائرمينٽ کان پوء به هڪڙو معاوضو ملندو جنهن ۾ گهر هلندو جنهن ۾ چلهه ٻرندي. جڏهن ان پينشن الائونس ۾ ڪٽوتي ٿا ڪيو ته ان فرد سان دشمني ڪونه پيا ڪيو، ان ڪٽنب سان پيا ڪيو، ان خاندان سان پيا ڪيو، رڳو پٽن ۽ ڌيئن ۽ نونهن ۽ ناٺين سان ۽ زال سان نه، پوٽن ۽ ڏوهٽن سان به دشمني پيا ڪيو. جيڪي ڏاڏي ۽ ناني جي ان گذر واري پينشن جي الائونس تي جن کي وڏو ٿيڻو آهي. سنڌ جي ملازمن سان توهين دشمني پيا ڪيو، توهين فرق پيا وجهو، توهين سنڌ جي ملازمن کي ائين ٽريٽ پيا ڪيو جهڙا اهي ٻئي درجي جا شهري هجن. هي جيڪي آء بي اي پاس ماڻهو آيا، استاد آيا، انهن کي ويهاري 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 سالن کان هاء ڪورٽ وڃن، سپريم ڪورٽ وڃن، ڪو به انهن جو نتيجو ڪونه ٿو نڪري. ويٺا آهن، انهن جون زندگيون عمرون گذري ويون. هي جيڪي ميوزڪ ٽيچرز هئا، اهي توهان وٽ ميڙ ڪري آيا ته اسان کي نوڪري ڏيو، پاڻ انائونس ڪيو. هي 5 کان 15 گريڊ وارا جيڪي ملازم هئا، اهي پاڻ آيا توهان ڏانهن ته اسان جو انائونس ڪيو ڇا؟ توهان چيو ته نوڪريون ٿا ڏيون. پوء انائونس ڪري پوء وري ڦري ويو چئو ته بوجهه آهي معيشت تي اسين ڪو ٿا ڪري سگهون. پوء توهان انائونس ڇو ڪيو؟ رات مان ڇرڪ ڀڄي ڪو گلاس پلاس هڻي سمهندا آهيو نه جا وزير وزير ۽ حڪمران ۽ وزير اعليٰ ۽ ٻيا سرڪار جا وڏا ماڻهو پوء اوچتو رات جو ايندي تن پنڪي ته هيئن ٿا ڪيون صبح جو وري لهي ويندو تن جڏهن اثر گهٽ ٿيندو تن صبح چوندا ائين ڪيئن ڪنداسين. ائين پيا هلايو ڇا سنڌ کي؟ هڪڙي ڏينهن هڪڙو اعلان ٿا ڪيو ٻئي ڏينهن ٻيو اعلان ٿا ڪيو. مهنگائي پنهنجي عروج تي آهي. انفليشن جي ڪري ماڻهن جي چيلهه ٽٽي پئي آهي. ان ۾ وري توهان انهن جا الائونسز، انهن جا گروپ انشورنس، انهن جون پينشنون، انهن جا ڊسپيرٽي الائونس سڀ ختم ٿا ڪيو ۽ جيڪي ٻيا ملازم انٽرويو ڏئي public service commission ۽ N T S ۽ I B لاء ڌڪا کائي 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 جن جون عمريون گذري ويون انهن کي چئو ٿا نوڪريون هاڻي آهن ئي ڪونه. کربين روپيا اچنو پيا، هي سڄي دنيا وٽ گيسيون پيا ڪيو، ملو پيا، اٿو ويهو پيا، ڪانفرنسون پيا اٽينڊ ڪيو، اتان پئسا پيا اچن سي ڪيڏانهن وڃن پيا؟ اهي پئسا رڳو پنهنجو ڀڀ ڀرائڻ لاء رکيا اٿو ڇا؟ انهن پئسن مان ملازمن کي ڇو ڪونه ٿا ڏيو؟ هي جيڪي توهان جا وزير پيا اعلان ڪن، ڪڏهن هن کي ٿا پئسا ڏيون، ڪڏهن هن جي امداد ٿا ڪيون، ڪڏهن فلاڻي رانديگر جي ٿا ڪيون، ڪڏهن فلاڻي ماڻهو جي مدد ٿا ڪيون، ڪڏهن فلاڻي ماڻهو کي انعام ٿا ڏيون. ٻاهر ملڪ گهمو پيا، وڏين گاڏين ۾ چڙهي هلو پيا، ٻاهرين ملڪن ۾ پراپرٽيون پيا وٺو، بجيٽن جو 70 80% کايو وڃو ۽ سرڪاري ملازمن لاء ته هاڻ پئسو ئي ڪونهي. پينشن مسڪين غريب ماڻهوء جي گهر هلائڻ لاء پينشن جا پئسا اهي گهٽ ٿا ڪيو. تنهنجي ڪري توهين سنڌ جي ماڻهن سان دشمني پيا ڪيو. سنڌ جا ملازم اسان جو حصو آهن، اسان جا ٻچا آهن، اسان جا ڀائر آهن، اسان جا دوست آهن، اسان جا ساٿي آهن. انهن سان ظلم بند ڪيو. آئون ۽ قومي عوامي تحريڪ ۽ سنڌ جا سمورا ماڻهو انهن جي جائز مطالبن جي حق ۾ ٿيندڙ احتجاج ۾ انهن سان گڏ آهيون، انهن جا مطالبا فورن پورا ڪيو ۽ جن ملازمن. کي توهان الائونسز گهٽ ڪري ديوار سان لڳايو آهي، انهن جو ازالو ڪيو ۽ اهي ڪينڊيڊيٽس جن کي نوڪرين جا آسرا ڏئي دربدر ڪري ڪروڙين اربين روپين جون انهن جا فوٽو اسٽيٽ ڪرائي انهن کي ڪميشنن جي آڏو ڌڪا ڏياري ٽيسٽون ڏياري انهن کي بڇڙو ڪري هاڻي انهن کي چئو ٿا ته نوڪريون ختم ٿي ويون، انهن کي فورن نوڪريون ڏيو، انهن کي فورن آفر آرڊرز اشو ڪيو. مهرباني.